رونق دے۔ یکے دوست ہک ہک کر تے آ ونڄو، ولا لینے ہیں گپ شپ تہاݙی زندگی دی، فل خیر ہووے۔ آ ونڄو تے آ ونڄو تے ولا، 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 ولا آ ونڄو۔ آزا میرے وال چھوٹے ہوا تن، آزا جہاز بݨا تن۔ آ ونڄو، آ ونڄو، آ ونڄو۔ تہاݙی خیر ہووے۔ ویلکم بھائی جان، ویلکم ہو گیا، ویلکم۔ ویڈیو یار کتوا ݙینہہ نہیں اپلوڈ تھی سڳی۔ آلسی کھا ویندی ہے تے ولا مصروفیت ہی کھا ویندی ہے، ولا انجوائمنٹ کھا ویندی ہے۔ ڈھیر سارے مسائل تھی ویندن، ولا ایں وجہ کن ویڈیو اپلوڈ نہیں تھی سڳدی۔ ناراض نہ تھئے کرو، ٹھیک ہے نا؟ ناراض نہ تھئے کرو، ناراض، ناراض، ناراض۔ میرے پیارے بھیا جان آ ڳئے، ساون لائف آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے بہت پیارے بھیا جان، ساون لائف بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اساں تہاکوں موسٹ welcome آہدے ہیں اپݨے یوٹیوب لائیو دے اُتے۔ دل دے گہرائیں کنے خوش آمدید، موسٹ welcome. ساون لائف بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تساں لکھی پئے وے، کیا حال ہے ادا سائیں؟ بالکل ٹھیک، اللہ پاک دے احسان، بالکل ٹھیک۔ ساون لائف بھیا، تساں ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ سلامت رہو، خوش رہو۔ لوفر منڈا آفیشل صاحب آ ڳئن، آہدے پئن لائک ڈن۔ کمال محبتاں لوفر منڈا صاحب، اساں تہاکوں ڈبہ پیک welcome آہدے ہیں، خوش آمدید۔ پہلے بندہ سلام ولیندے یا کشا ولیندے، توں پہلے لائک ڈن ٹھوک چھوڑیندیں۔ ایں نہیں کریندا، سلام ولایا کر، بھاویں لائک نہ کیتا کر۔ سلام دا بعد وچ آندے تیرا۔ آہدے سلام ہو گیا، لوفر منڈا صاحب آہدے پئن۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ لوفر منڈا صاحب، بھیا کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ Welcome ہو گیا ساݙی یوٹیوب لائیو دے اُتے۔ Like done, thanks. ساون لائف بھیا، لائک تھیا تے کائنی کھڑا، ݙو تھئے کھڑن، ݙو۔ اے لوفر منڈا کیتے یا تساں کیتے وے، میکوں پتہ کائنی۔ تہاݙی فل خیر ہووے۔ عبدالرزاق بھائی دی I D توں آ ڳئن لطیف خان۔ میݙے بھݨیجن جو کہ دبئی ٻیٹھن، welcome Muhammad لطیف خان جنج صاحب۔ محمد آصف خان آ ڳئے، میرے پیارے بھانجے، ماموں جان، ہیلو ٹو ہو گیا۔ محمد آصف، کیا حال ہے ماموں جان؟ ٹھیک، ماڑا طبیعت سے ٹھیک ہے؟ خیر ہوئی گودا، ٹھردے ٻیٹھوں۔ اڄ ادا رزاق آ ڳیا، ادا سئیں کیا حال ہے؟ بسم اللہ، موسٹ welcome ساݙی یوٹیوب لائیو دے اُتے۔ اساں تہاکوں خوش آمدید آہدے ہیں۔ اڄ تساں آپ آ ڳئے وے، کیویں حال ہے؟ اساں لطیف کوں welcome کریندے ٻیٹھے ہیں، کیونکہ روزانہ لطیف آ ویندے۔ اچھا سئیں، لوفر منڈا آہدا پئے ویلکم کرنے کا مہربانی۔ تابعدار لوفر منڈا، تیری فل خیر ہووے۔ لائک کر ݙیسو بھائی جان، سارے دوست۔ لائیو کوں لائک اتوں جیڑھے سائیڈ کنے ترے ڈاٹ کھڑن، ݙسدے پئے ہوسن۔ ٹھیک ہے نا؟ ایندے تے زور ݙیسو، نال ہی ݙو تلو، ایویں انوٹھے والا بٹن کھڑا ہوسی، انوٹھے والا۔ اونکوں ایویں ٹھوک چھوڑو، ایویں اونکوں مک مارو۔ رزاق بھائی، تساں خود لائیو ݙیندے ٻیٹھے وے یا لطیف خان؟ ݙسیسو ول۔ اچھا، اوندے بعد لطیف خان، توں ݙیہدا ٻیٹھیں تو 100 والا جیڑھا آپشن ہوندا نی، 100 والا، اوہے بھیج۔ ٹھیک ہے لطیف خان۔ رزاق بھائی وے تے تساں ݙس ݙیسو، کمنٹ کریسو۔ اچھا سئیں، اور سݨاؤ؟ بالکل ٹھیک لوفر منڈا صاحب، بھیا تساں ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ کمال محبتاں، جیا جیا، تہاݙا لائک آ ڳئے لوفر منڈا۔ پہلے ساون لائف بھیا ہوݨی کیتے نے۔ ساون لائف کتھاں گم تھی ڳئے بھیا؟ کمنٹ کرو ٻیٹھے سارے دوست، کمنٹ کرو ٻیٹھے۔ ولا لینے ہیں گپ تے ولا شپ۔ لوفر منڈا صاحب آہدے پئن، آج سارا دن کیا کام کیا ہے آپ نے؟ بھائی جان، اڄ سارا ݙینہہ الحمدللہ، الحمدللہ اساں ڳئے ہاسے اپݨی زمین دے اُتے۔ ٹھیک ہے نا، زمین تے ڳئے ہاسے، ویڈیو شیڈیو بݨائے سے، دوستیں نال گپ شپ وی لائے سے، فنی ویڈیو وی بݨائے سے، چھوٹیاں ٹک ٹاک والیاں، یوٹیوب والیاں، او ولا فیس بک پیج والیاں، ریلز وغیرہ، اوہے اللہ دا بندہ، تیری فل خیر ہووے۔ باقی زمین ݙٹھے سے، ماشاءاللہ ساݙی زمین ٻہوں، ٻہوں اچھی تھئی پئی، تساں ساݙے نال آوے، تہاݙے محبتاں نال اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ میݙی کݨک کینجھی ہے، اے ݙسا لوفر منڈا، زمین میݙی صحیح ہے کائنا؟ پسند آئی ہے کائنا کݨک شݨک، ݙسیں ولا لوفر منڈا۔ اچھا، ساون لائف آہدے پئن، اپلوڈنگ، یہ کیا؟ پروسیسنگ تھیندا پئے۔ چلو ٹھیک ہے بھیا، کوئی مسئلہ کائنی۔ لوفر، ساواں لائیو بھیا کمنٹ کرو ٻیٹھے یار، کتھاں گم ہو اڄ کل؟ اچھا، لوفر منڈا صاحب آہدے پئن، ولاگ کب اپلوڈ کرو گے؟ ولاگ بھیا سویرے 8 وڄے، ہک سویرے 8 وڄے اپلوڈ کریساں، ٻیا انشاءاللہ شام کوں اپلوڈ کریساں، کیونکہ اتوں ٹائم کائنی، اتوں سندیلہ شریف والا عرس مبارک آ ڳئے، تے ول ہیں وجہ کنے میں اڄ کل انشاءاللہ ڈیلی بیس تے ݙو ویڈیو اپلوڈ کریساں، ہک سویرے، ہک شام دا، ٹھیک ہے نا؟ تہاݙی فل خیر ہووے لوفر منڈا صاحب۔ اچھا، ساواں لائیو آہدے پئن، نیٹ ایسے گھوم رہا ہے، ایسے گھوم رہا ہے دا۔ اچھا، اچھا، صحیح ہے، نیٹ ورک تہاݙا ٻہوں سلو ہے پچھے۔ صحیح ہے، تہاݙے پاسے کیڑھا نیٹ ورک چلدے؟ زونگ، یوفون، ٹیلینار، جاز، ݙسیسو۔ ساواں لائیو۔ لوفر منڈا آہدے پئن، بہت اچھی ہے ماشاءاللہ۔ چلو جزاک اللہ، کمال محبتاں لوفر منڈا صاحب، تہاکوں ساݙی زمین پسند ہے اور اوندے بعد کیا کݨک وی تہاکوں پسند ہے۔ محبتاں، کمال محبتاں لوفر منڈا۔ اچھا، عبدالرزاق بھائی آہدے پئن، اچھا سئیں ایک ہی ایم ایل ہے، کیا لکھی پیو؟ ادا سئیں، ایک ہی موبائل ہے، میں وی چلینداں، او وی چلیندے۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہمت ہے، ہمت ہے۔ کہیں ویلے میں تہاکوں موسٹ welcome آہدا پیا ہاں، لطیف آہدے، میں لطیف ہاں۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ چلو، ماشاءاللہ، ݙوہیں کوں welcome, most welcome, خوش آمدید ساݙی یوٹیوب لائیو دے اُتے۔ ڳالھ اے ہے، تساں سمجھو جیویں اے مونگ پھلی ہن۔ اے مونگ پھلی جو ہے، ہݨ تساں توجہ دے نال ݙیکھسو، اے ایویں پہلے ایندا چھلکا پٹ سٹیسو، ٹھیک ہے۔ اوندے بعد اے جیڑھی اے رتا چھلکا ہے، اینکوں وی پٹ سٹیسو۔ ولا اے جیڑھا بچسی نا اے وچ، اے مال گودام، اینکوں ایویں کھاویندے، ٹھیک ہے نا؟ ایویں کھادا کرو، اے ٻہوں اچھا ذائقہ ہوندے ایندا، ٻہوں اچھا سٹائل ہے۔ لوفر منڈا آہدے پئن توجہ ہے۔ کمال محبتاں لوفر منڈا صاحب، توجہ کیتی ٻیٹھے وے، محبتاں، کمال محبتاں۔ مجھے تو دو۔ لوفر منڈا صاحب، تہاݙی فل خیر ہووے۔ اچھا، تیکوں ہی ݙینداں، غریب ہیں۔ اے مونگ پھلی پوری ہے۔ اے تیݙی، ہاں۔ اے تیݙی، اے چا گھن، لوفر منڈا۔ غریب ہیں، دعا کریں، دعا۔ بس توں اپݨا حصہ چا گھدی۔ ادا میݙو بھیج۔ تہاݙو کھڑو۔ تہاݙا شاپر پورا ہو ڳیا۔ تہاݙا شاپر پورا ہے۔ اے شاپر چا گھنو۔ جتنی کھا سڳو اے چاؤ۔ لوفر منڈا توں ہی چا گھن۔ کیا یاد کریسیں؟ غریب ہیں۔ اچھا، میں غریب پیار کنے سݙیندا رہنداں۔ لوفر منڈا، لوفر منڈا، اگر توں تھیا ناراض تے میں گھلیساں پورا جامپور۔ اے حاجی عمر گازر صاحب، تساں ہی چا گھنو، میکوں پتہ ہے تساں آکھسو کلیاں کلیاں کھاندے ٻیٹھو۔ چا گھن توں وی، توں وی غریب ہیں۔ اچھا سئیں، کمنٹ پڑھ گھنو۔ ادھی خیر ہووے، ادھی آ، جی جی ادھی، ادھی تے راضی تھی اللہ دا بندہ۔ لوفر منڈا، تیݙی خیر ہووے۔ پیسے لڳے پئن۔ مہنگیاں مونگ پھلیاں۔ زندگی کا مزہ تو مونگ پھلی میں ہے۔ میری دنیا آہدے پئن، ادا welcome تو کرو مجھے۔ ادا توں نہ سلام ولی نہ وعلیکم السلام کیتی، نہ مطلب میکوں کیویں پتہ لڳسی جو میری حاجی عمر گازر صاحب عمان کنے ساݙی یوٹیوب لائیو ݙیہدے ٻیٹھن۔ میکوں کیویں پتہ لڳسی؟ تے اساں ہݨ کمنٹ ݙیکھ گھدے سے، اساں تہاکوں ڈبہ پیک welcome آہدے ہیں، موسٹ welcome, خوش آمدید ساݙے یوٹیوب لائیو سرائیکی رونق۔ Welcome on our YouTube live Saraiki رونق۔ میری دنیا، حاجی عمر گازر صاحب آہدے پئن، میں ملتان ہوں، کل کھاؤں گا۔ کیا مطلب، کیا مطلب؟ ملتان توں کیویں آ ڳئیں وے کاکا؟ توں ہیویں وسدا اتھاں کنے عمان اچ پئیں، ولا آہدیں میں ملتان ہاں۔ حاجی عمر گازر، ہذا کوڑ نہ مارا تن۔ ہذا سچ ٻولا تن۔ سچ اچ برکت ہوا تن۔ لوفر منڈا آفیشل صاحب آہدے پئن، اور سناؤ سلیم، سانگ سناؤ۔ میکوں یار سانگ نہیں آندا۔ اور سݨاؤ سلیمو، توں کتھوں کتھوں جاؤ۔ پتہ کیویں؟ میکوں یار نہیں آندا اے سانگ۔ اے تیݙے جیڑھے او سیکورٹی گارڈ ہن نا، او صحیح پڑھدے ٻیٹھے ہوندن۔ لوفر منڈا، تیݙی فل خیر ہووے، میری دنیا دے پئن، ملتان سے دیکھ رہا ہوں۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ واقعی؟ حاجی عمر گازر واقعی؟ وے یار، صحیح سی ݙس۔ واقعی؟ توں واقعی ملتان آ ڳئیں؟ آ سئیں مارکا، اے سارے پیارے دوست ہن، حاجی عمر گازر صاحب۔ یار، کیویں حال ہے؟ اے عمان ٻیٹھے، پاکستانی نمبر ہے پئے، کیویں حال ہے؟ اے کیویں آ؟ میکوں سوچݨا پوسی۔ لیکن کیڑھا نمبر ماری پیا ہوسی؟ پی ٹی سی ایل والا ماری پیا ہوسی تقریباً۔ پاکستان دی او لوکیشن ݙیندے۔ حاجی عمر گازر اگر ݙیہدا ٻیٹھیں، صحیح سی ایمانداری نال ݙس۔ چلو من گھندے ہیں، تیݙا پاکستانی نمبر آ ڳئے، توں ملتان آ تے کہنا ڳیا ہوسیں۔ ٻیٹھا حالی میں عمان ہے۔ یار صحیح سی ݙس یار۔ میں قسم سے پاکستان ہوں۔ واقعی؟ یار میکوں یقین نہیں تھیندا پیا۔ ولا اچھا، شک تھوڑا بہت تھیندا وی ہے، انہیں ݙینہہ دا ٹرکیا ودیں عمان کنے۔ کتواں ݙینہہ میکوں آہدا کھڑیں یار، میں اگر پاکستان آ ونڄاں تے کیا کھویسیں، کیا کھویسیں؟ میکوں انہیں ݙینہہ دا شک ہے صحیح۔ کم کنے تے توں بھڄدیں، کم تے تیݙے کنے تھیندا نہیں۔ صحیح سی ݙس یار، حاجی عمر گازر قسماں چیندا ٻیٹھیں۔ چلو یار، من گھندے ہیں۔ قسماں تے اوں ویلے چاتا میں جیلے میں اعتبار کر گھدا، ولا آکھے، میں نے تو مذاق کیا۔ چلو یار، من گھندے ہیں حاجی عمر گازر، اساں تہاکوں موسٹ welcome آہدے ہیں۔ ٹھیک ہے؟ یعنی کہ عمان کنے اساں تہاکوں پاکستان welcome آہدے ہیں، خوش آمدید۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ جلدی جلدی آ، ولا تیݙا کماند کپیندا پیا ہوسی، ولا اݙے ڄلسوں، ولا کیا کریسوں، ولا او رو پیسوں، ولا کیا، ولا کیا، ولا ڳڑ جیڑھا بݨدا پیا ہوندے، او کھوسوں مفتا۔ کیونکہ توں تے گودا ہیں، گودے نے پیسے او گھنسن کائنا۔ توں تے زمین دا مالک ہیں، توں تے مٹا گھنسیں۔ تیݙی فل خیر ہووے لوفر، اے اپݨا حاجی عمر گازر۔ محمد آصف دا پئے ہیلو ماما۔ وعلیکم السلام۔ ہیلو ٹو ہو ڳیا۔ آصف خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ لوفر منڈا دا پئے دعا لائیو آ ڳئی ہے۔ غفار، اچھا اچھا، ماشاءاللہ۔ لائیو آ ڳئی ہے، چلو۔ میں بس ایویں 5-7 منٹ مزید چلیندا، 20 منٹ کریندا لائیو، بعد اینڈ کریندا۔ ٹھیک ہے نا؟ لوفر منڈا آفیشل صاحب آہدے پئن دعا لائیو آ ڳئی ہے۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ آ ڳئی، چلو اللہ دا شکر ہے۔ تہاݙی خیر ہووے، خوش رہو۔ سوچیندا کیا ٻیٹھیں لوفر منڈا؟ ٻیا عبدالرزاق بھائی جان، ٹھیک ہو، خوش ہو، طبیعت سب ٹھیک ہے؟ زندگی کا مزہ تو مونگ پھلی میں ہے۔ پھر اینڈ کر، دعا ہے۔ کیا مطلب ہوئے؟ کیا کیا جی، اے لوفر منڈا رسی والا ہے؟ لوفر منڈا، کیونکہ توں میکوں آکھی بھئی اڄ میں لائیو کائنا ہوساں، ٻیلی توں آویں تے آ ونڄ۔ میں کہ چلو، کون ٻیلی 9، 10 وڄے آوے لائیو۔ لہذا چلو اڄ تیرے ٹائم تے میں آپ آ وینداں۔ ولا اڄ تیرے ٹائم تے میں آپ لائیو آ ڳیاں، کیونکہ توں تے تھکا ودا ہویں، تیری بیٹری وی لو ہے، تیرے موبائل دی بیٹری۔ اوویں تیری وی مکی ودی ہے۔ محمد آصف آہدے پئن، چاچا نواز ساتھ میں بیٹھا ہے، وہ بھی ہیلو کہہ رہا ہے۔ ہیلو۔ ہیلو ٹو ہو ڳیا۔ نواز خان خوجہ صاحب welcome آہدے ہیں، تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ ݙے حال کتھاں گم تے ولا گار ایویں مونگ پھلیاں کھندی، مونگ پھلیاں کھندا نیویں تے جک ٻیٹھا۔ تیری فل خیر ہووے نواز خان، ویلکم۔ اساں تہاکوں وی ویلکم آہدے ہیں، محمد آصف کوں وی ویلکم آہدے ہیں۔ لوفر منڈا آہدے پئن غلطی سے آ گیا، چلو کوئی مسئلہ کائنی۔ کمنٹ کر لوفر منڈا، باقی سارے دوست کمنٹ کریسو تے گپ شپ لیندے ہیں، اوندے بعد 5 منٹ دے بعد اساں لائیو اینڈ کریندے پئے ہیں، کیونکہ میں تھوڑی دیر تک ولا ٹک ٹاک تے لائیو ہوساں، ٹک ٹاک تے، اوکے۔ مونگ پھلیاں ایویں کھویندن۔ لوفر منڈا آفیشل صاحب آہدے پئن، اچھا، اچھا کیا ہے، آج آپ نے میرے ٹائم پر لائیو آ گئے ہیں۔ جی جی بھیا، بالکل اڄ تہاݙے ٹائم تے میں آ ڳیا، کیونکہ تساں آپ آکھیا ہے بھئی اڄ میں لائیو کائنا ہوساں، ہی ہو جائیں۔ چلو کوئی مسئلہ نہیں، میں کہ میں آپ آ وینداں۔ میرے ٻہوں پیارے بھائی جان، ٻہوں پیارے دوست آ ڳئے ہن۔ وسیب لائف آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھیا جان معین علی ماچھی صاحب، بھیا جان کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سلامت رہو۔ وسیب لائف آہدے پئن، کاکا، کیا آکھی وئی کاکا؟ کیا حال ہے بھیا جی؟ اچھا، مطلب غلطی کنے لکھی ڳئے کیا؟ کیا حال ہے بھیا جی؟ الحمدللہ بالکل ٹھیک بھیا جان۔ وسیب لائف، معین علی ماچھی صاحب، بھیا تساں ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی خیر ہووے، اساں تہاکوں موسٹ welcome آہدے ہیں یوٹیوب لائیو سرائیکی رونق تے۔ اچھا، لوفر منڈا صاحب آہدے پئن کہ پتہ نہیں سگنل کا مسئلہ ہے، پتہ نہیں کیا، ابھی لائیو اینڈ کر دیا ہے۔ اچھا، دعا ذرا لائیو اینڈ کر ڳئے، صحیح ہے، چلو اللہ خیر کرے۔ پتہ کیوں لائیو اینڈ کر ڳئے، ٹھیک ہے نا؟ میں تو انہیں کن لائیو پہلے ٻیٹھا تھیا، ولا میݙی لائیو تے اڄ کائنی آئے، میں آیا ہی گزرتا نا۔ باقی تہاݙے ٹائم تے ہیں، جد تہاݙی لائیو تے آندے ہن، ٹھیک ہے نا؟ پتہ کوئی مسئلہ ہوسی، نو ٹینشن، نو ٹلی، اوکے۔ تے ادھ گھنٹہ پچھے میں پورا کرنا، اگر او لائیو اینڈ کر ڳئے تاں، ٹھیک ہے نا؟ لوفر منڈا، میرے پیارے بھیا جان آ ڳئے۔ ملک اعجاز جامپوری آہدے پئن، سلام ہو گیا میری طرف سے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بھیا جان۔ ملک اعجاز جامپوری صاحب، بھیا جان، اساں تہاکوں دل دے گہرائیں کنے کوٹھے جیݙا موسٹ welcome آہدے ہیں، خوش آمدید، تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ Like done, thank you so much for like done. Okay, thank you so much for watching our YouTube live. Saraiki رونق، ملک اعجاز جامپوری۔ Welcome on our YouTube channel Saraiki رونق۔ وسیب لائف آہدے پئن، کیا حال ہے؟ الحمدللہ بالکل ٹھیک بھیا جان۔ تساں ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ دا میں مونگ پھلیاں کھاندا ٻیٹھاں۔ میں تہاکوں جکھاوݨ نہیں چاہندا۔ ملک اعجاز جامپوری صاحب اور وسیب لائف بھیا، تساں کھنو چا گھنو۔ اپݨا اپݨا حصہ چا گھنو تھوڑا تھوڑا۔ آصف خان، جیڑھے کھاوݨ چا گھنائے، مسئلہ کائنی۔ اساں ٻہوں، اللہ دا بندہ، دل دے ٻہوں وݙے ہیں، ٻہوں وݙے انسان ہیں سے دل دے۔ ٹھیک ہے نا، اساں کنجوس کائنی سے۔ مونگ پھلیاں اساں، تساں چاؤ، جتنی چاؤ یار، مݨے دے مݨ چاؤ۔ اچھا، ملک اعجاز جامپوری صاحب آہدے پئن، دعا لائیو پہ آ گئی ہے۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، دعا لائیو تے آ ڳئی ہے، صحیح ہے، چلو۔ اساں ساڈھے، بلکہ 10 منٹ ٻئے لائیو ٻہناں میں۔ 8، 10 منٹ باقی ٻئے لائیو تے ٻہناں میں، تے انشاءاللہ اوندے بعد لائیو اینڈ کریندے ہیں۔ ولا دعا بھیا دی لائیو تے ویندے ہیں، ٹھیک ہے نا؟ وسیب لائف آہدے پئن، غفار ادا کراچی ڄلدیں کائنا ادا، شکریہ، کمال محبتاں، تساں کراچی تھیو۔ پھر لائیو آ گئی ہے، پھر لائیو آ گئی ہے۔ اچھا، اچھا، ماشاءاللہ، چلو ڄلدے ہیں۔ ایان بھیا آہدے پئن، کھلدے پئن، تہاݙی فل خیر ہووے بھیا جان۔ ایان بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو سرائیکی رونق تے موسٹ welcome آہدے ہیں، خوش آمدید، موسٹ welcome. Ayan بھیا، ملک اعجاز جامپوری صاحب آہدے پئین، welcome کرنے کا شکریہ بھائی جان۔ میں تابعدار بھیا جان، شکریہ دی کوئی ڳالھ کائنی۔ تساں ساݙے بھرا ہیوے، تساں ساݙے ماݨ ہیوے، تساں ساݙے فخر ہو، تساں ساݙی جان ہو۔ اچھا سئیں، کمنٹ آ ڳئے۔ ایان ولاگ 786 آہدے پئین، nice. Thank you, thank you, thank you Ayan بھائی جان، تہاݙی فل خیر ہووے بھیا جان، thank you. اساں تہاکوں اپݨے یوٹیوب لائیو سرائیکی رونق تے موسٹ welcome آہدے ہیں۔ Thank you بھیا جان، موسٹ welcome. Muhammad آصف آہدے پئین، میرے پیارے بھݨیجے، او آہدے پئین، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک، غفار بھائی، سردی کا علاج مچھی ہے، آپ مونگ پھلی کا جگہ مچھلی کھائیں، نواز خان۔ اچھا، اچھا، نواز خان آہدا پئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک، تساں ٹھیک ہو؟ وعلیکم السلام وی تھی ڳیا نواز خان خوجہ صاحب۔ اچھا، نواز خان خوجہ صاحب آہدے پئین، سردی دا علاج اے ہے جو تساں مچھلی کھاؤ، مونگ پھلی نہ کھاؤ، مونگ پھلی دی جا تے مچھلی کھاؤ، سردی نہ لڳسی۔ چلو یار، چلو ٹھیک ہے، انشاءاللہ۔ اڄ تے بھڳیندے ہیں اے مونگ پھلیاں، کیونکہ اڄ گھنے سے، لیکن مچھلی دا شکار توں کھیݙدا نیویں، ساکوں کھلویندا ہیویں نا۔ مچھی دا شکار، نواز خان، توں ایویں ڳالھیں کریں یار۔ تیری خیر ہووے۔ ایان بھائی آہدے پئین، welcome کرنے کا شکریہ بھائی۔ میں تابعدار بھیا جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ݙیو حال دعا، لائیو آئی ٻیٹھی ہے۔ ݙسیسو ول، اعجاز بھیا ݙسیندے پئین لوفر منڈا وی، لیکن میں انہیں کنے پہلے لائیو آیا ٻیٹھا ہم، کیونکہ میکوں لوفر منڈا آکھے سی بھئی اڄ میں لائیو کائنا ہوساں، تساں میݙی لائیو، میݙے ٹائم تے تساں لائیو آ ونڄائے۔ چلو میں کہیا آ ونڄاں، مسئلہ کائنی۔ ولا اوندے بعد میں ٹک ٹاک لائیو تے آوساں۔ اتھاں کنے گپ شپ لیندوں یار، دوست احباب سعودی عرب والے، دبئی والے، یکے آ ویندن، گپ شپ لڳ ویندی ہے تے ٻی ڳالھ کائنی تھیندی۔ ملک اعجاز جامپوری صاحب آہدے پئین بھیا، اچھا، ایان کو اور سب ویورز کو میری طرف سے سلام ادا۔ سلام دے۔ وعلیکم السلام۔ ایان بھیا، تہاکوں ڈبہ پیک، ملک اعجاز جامپوری صاحب سلام ݙیندے پئین، اور لوفر منڈا صاحب تہاکوں سلام ݙیندے پئین، اور ملک نواز خوجہ صاحب، محمد آصف خان، رزاق بھائی، جیڑھے وی ہن ویورز، یکے کوں وسیب لائیو، یکے کوں ڈبہ پیک میرے بھیا جان، welcome. اور وعلیکم السلام ولیندے پئین۔ ٹھیک ہے نا؟ تہاݙی فل خیر ہووے۔ مونگ پھلی مجھے دو۔ ہاں یار، ہاں۔ میکوں پتہ توں ایویں آکھسیں، ایان۔ اے گھن، اے گھن۔ چا گھن ایان بھیا۔ تیرے کنے اساں مونگ پھلیاں پیاریاں کریندوں، اللہ دا بندہ۔ توں سارا ڳلیا ہوا پھیپھڑا ہیں۔ توں ڳلی ہوئی آندر ہیں۔ توں لوفر منڈے دی نرگھٹ ہیں۔ اچھا بھیا جان، لوفر منڈا آہدے پئین، کیا حال ہے آپ کا؟ کہیں کوئی وے؟ میں بالکل ٹھیک ہاں، تساں ٹھیک ہو، خوش ہو، طبیعت سے ٹھیک ہے؟ لوفر منڈا، welcome. دعا لائیو آ ڳئی ہے۔ اچھا، اچھا بھیا، بس میں 6 منٹ لائیو مزید ٻہنداں، ادھ گھنٹے دی لائیو پوری کرینداں، اوندے بعد دعا دی لائیو تے آ ویندے ہیں۔ اچھا سئیں، میں ٹھیک ہوں، لوفر منڈا تیری فل خیر ہووے۔ دوست وعلیکم السلام۔ آل دوست وعلیکم السلام۔ ایان بھیا، تہاݙی فل خیر ہووے۔ سلام دا جواب ݙے ݙتے نے اعجاز بھیا جان۔ اچھا، لوفر منڈا صاحب آہدے پئین، زوم کر، زوم کر نہیں، پیچھے تو دیکھو، لوفر منڈا پیچھے تو دیکھو۔ ملک اعجاز جامپوری صاحب آہدے پئین، ایان کیا حال ہے بھائی جان؟ ݙسیسو ایان بھائی۔ عامر خان آہدے پئین، خیر ہووی ملیر۔ کمال محبتاں مٹھا ملیر، تیری فل خیر ہووے عامر۔ کیا حال ہے ملیر؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو سرائیکی رونق تے موسٹ welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ ملک اعجاز جامپوری بھیا جان آہدے، دل بھیجی پئین، خیر ہووی بھیا جان۔ کمال محبتاں، دل بھیجی پئے وے۔ محمد آصف آہدے پئین، ہم تو آج مچھلی کھا رہے ہیں۔ خیر ہووی۔ آپ کو جب شکار کا کہتے ہیں تو آپ آتے ہی نہیں۔ اچھا، جب ہم بلاتے ہیں، آپ کے پاس ٹائم نہیں ہوتا۔ نواز خان۔ ہاں نواز خان، تہاݙی ڳالھ صحیح ہے بالکل۔ تساں جیلے سݙیندے وے اوں ویلے واقعی ٹائم کائنی ہوندا یار۔ تساں اچانک آہدو نا، اچانک نہ آکھو، تساں درئی ٻدھو بھئی فلانے ݙیہاڑے اساں مچھلی دا شکار کھیݙسوں۔ بھلا انشاءاللہ اساں تہاݙے تابعدار ہیسے، بھلا اساں ٹائم کڈھسوں انشاءاللہ، لازم ہوسوں۔ تساں اینجھے ویلے کھاندے ٻیٹھے تے کھاؤ، کھاؤ، اللہ تعالیٰ تہاکوں نصیب کرے۔ بسم اللہ پڑھو، مچھی کھاؤ، کھاؤ گودا۔ جݙاں اڄ گودا اساں ڳئے سے دریا اپݨی زمین تے، جیڑھا ٹھڈا برف پاݨی ہا۔ ایں ٹھڈے پاݨی اچ گودا اساں تے نہیں پیوݨا۔ حالی مطلب شکار نہیں سے کردے۔ نواز خان، تیݙی ہمت ہے، توں شکار کھیݙی ہیں، مچھی کھاندا پئیں۔ ایان خان آہدے پئن، ہاتھ نہیں آ رہی مونگ پھلی۔ ہاں، اے گھن، اے گھن، اے گھن، اے گھن، اے گھن، ہاں۔ اتھوں چا گھنو، ہتھیں کائنی آندی پئی تاں۔ ایان، کیا یاد کریسیں، لیکن دعا کریں۔ مونگ پھلی کھویندا پیا، دعا کریں، لازم۔ نہ کھا، میں آپ کھا چھوڑیندا۔ لوفر منڈا آہدا پیا ایان بکھا ہے۔ ہاں، واقعی ہے ہی بکھا۔ بکھا ہے، جیڑھی شے کھاندے ٻیٹھے منگ گھندے۔ نہ نہ بھیا، میرا چنڳا ہے بھائی، چنڳا ہے، چنڳا۔ ایان بھیا آہدے پئن، I am fine, Ijaz. جیویں، جیویں ایان، اڄ تے انگلش ٹھکیندا ٻیٹھیں۔ لوفر منڈا صاحب آہدے پئن، ساتھ ساتھ، نال نال نال، ساتھ ہوں۔ لوفر منڈا، تیری فل خیر وے۔ ہک لفظ لکھ، ساتھ ساتھ یا نال نال۔ اردو ہی دبینی، انگلش دبینی، سرائیکی دبینی۔ توں میرے نال کنویں، میں تیکوں ݙانگا ماراں ہا۔ ملک اعجاز جامپری صاحب آہدے پئن، I love Ayan vlog 786۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اعجاز بھیا جان۔ ایان ولاگ آہدے پئن، مونگ پھلی نہ، میرے وات پاݨی پاݨی ہو گیا ہے۔ نہ کر یار، ہݨے نال، ہݨے نال منہ چوں پاݨی آ ڳئے۔ مونگ پھلی تے میں ایویں کھاوساں گودا، تیݙے وات چ پاݨی آوے۔ ایویں تیکوں جکھیساں، ایویں، ایویں۔ ایان۔ سید کوکنگ ولاگز آہدے پئن، ہائے ہائے، ٹو ہو گیا۔ میرے محترم بھائی جان، سید کوکنگ ولاگز، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ خیریت سے ہیں؟ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ ہم آپ کو اپنی یوٹیوب لائیو سرائیکی رونق پر موسٹ welcome کہتے ہیں، خوش آمدید۔ عامر خان کہتے ہیں، I love you Malir. I love you too Malir, Malir جان۔ عامر خان، اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے، خوشحال رہو بھائی جان۔ ایان ولاگ آہدے پئن، اوکے لوفر۔ خیر ہووی لوفر، لوفر۔ تیکوں آہدا پئے۔ ملک اعجاز جامپری صاحب آہدے پئن، ایان تیری فل خیر ہووی بھائی جان۔ لوفر منڈا صاحب آہدے پئن، اوکے، اوکے ٹو ایان، خیر ہووی۔ ملک اعجاز جامپری صاحب آہدے پئن، نال، نال، نال۔ خیر ہووی بھیا جان۔ اے ٹھیک لکھے وے تساں۔ تہاݙی فل خیر ہووے بھیا جان۔ اعجاز بھائی، ݙیو حال ایندے نال، لوفر منڈے نال ٻیٹھے وے یا گھر ہی وے اعجاز؟ ݙسیسو۔ ایان بھیا آہدے پئن، میں فون بند کر ݙیساں بھیا۔ کیوں بھیا، کیوں؟ فون نہیں بند کرݨا۔ ٹھیک ہے نا؟ سید کوکنگ ولاگز کہتے ہیں، آپ سنائیں کیسے ہیں بھائی جان؟ بھائی، الحمدللہ بالکل ٹھیک بھیا جان، آپ سنائیں ٹھیک ہیں، خیریت سے ہیں، اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ سید کوکنگ ولاگز، ہم آپ کو موسٹ welcome کہتے ہیں۔ آپ کہاں سے ہماری یوٹیوب لائیو دیکھ رہے ہیں، پسند کر رہے ہیں، اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے، کمنٹ میں لازم بتانا۔ Welcome ہو گیا ایک بار پھر۔ ملک اعجاز جامپری صاحب کہتے ہیں، میں گھر ہوں اپنے۔ اچھا، اچھا بھیا جان، ماشاءاللہ تساں اپݨے گھر ہی وے۔ پچھے لوفر منڈا ہی گھر ہوسی کیونکہ او لائیو کائنی ہے۔ لوفر منڈا کیویں؟ توں ہی تے اپݨا گھر ہوسیں یا اڄ بیٹھک تے ڳیا ٻیٹھیں، ݙسیں۔ لوفر منڈا صاحب آہدے پئن، جیویں، جیویں، جیویں چاچا۔ جیویں چاچا، آہا، آہا، جیویں چاچا۔ چاچا کیڑھا ہے وے؟ لوفرا، وے لوفریا۔ تیری خیر ہووے لوفر منڈا۔ I love him. Syed cooking vlogs کہتے ہیں لاہور۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آپ لاہور سے ہماری یوٹیوب لائیو دیکھ رہے ہیں، ماشاءاللہ۔ Thank you so much بھائی جان۔ اگر آپ ہمارے یوٹیوب چینل سرائیکی رونق پر نئے ہیں تو ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کر لیں اور بیل آئیکن پریس کر لیں تاکہ ہر نئی آنے والی ویڈیوز آپ تک پہلے پہلے پہنچ سکے، اور اس کے بعد آپ کمنٹ کر دینا، انشاءاللہ میں آپ کو فالو، سبسکرائب بیک دے دوں گا۔ انشاءاللہ میں آپ کی ویڈیوز ضرور دیکھوں گا، واچ کروں گا اور آپ کو واچ ٹائم دوں گا انشاءاللہ۔ اچھا، اس کے بعد کہتے ہیں، توں جو مونگ پھلی کھادی ویندیں، ات واسطے فون بند کر ݙیساں۔ نہ کر یار، نہ کر۔ اچھا، ہک آخری کھاندا پیاں، ولا میں مطلب ہے نہ کھوساں۔ ٹھیک ہے نا یار بھیا، توں ناراض نہ تھی۔ ہاں، میں مونگ پھلی نمی کھاندا، توں فون بند نہ کر۔ عامر خان آہدے پن، ملیر تیری زندگی دی خیر ہووے۔ ملیر توں آخری ہیں۔ کمال محبتاں مٹھا ملیر، ملیر عامر خان۔ تیری وی زندگی دی فل خیر ہووے، اللہ پاک تہاکوں صحت آلی لمبی زندگی عطا فرماوے، بے شمار خوشیاں، ترقیاں، کامیابیاں اور بے شمار عزتاں عطا فرماوے ملیر عامر خان۔ سید کوکنگ ولاگز کہتے ہیں، کر دیا، آپ بھی کر دیں ہمیں۔ جی جی بھائی جان، ضرور ضرور سبسکرائب کر دیتے ہیں، لیکن ابھی لائیو بیٹھا ہوں تو یہاں پر سبسکرائب کا آپشن نہیں آتا، ٹھیک ہے نا، ورنہ میں کوشش کر رہا ہوں، ادھر نہیں آتا۔ اس کے بعد آپ میری کسی ویڈیو پر کمنٹ کر دینا، ٹھیک ہے نا، اس کے بعد میں آپ کے چینل کا وزٹ کروں گا اور سبسکرائب کروں گا، انشاءاللہ آپ کو واچ ٹائم دوں گا۔ اچھا جی، لوفر منڈا صاحب آہدے پن، ہڑ ہڑ بگا۔ لوفر منڈا خیر ہوئی۔ ہر بار جیو جیو۔ ایں لکھ لوفر منڈا، ہر بار جیو جیو کے ساتھ۔ محبتاں، کمال محبتاں بھیا جان، تہاکوں فل، کیا؟ تہاݙی فل خیر ہووے، تہاݙی زندگی دی خیر ہووے لوفر منڈا۔ تہاݙی دئیں دئیں ہووے لوفر منڈا۔ ملک اعجاز جامپوری صاحب آہدے پن، مونگ پھلی ایان کو پا۔ بھیا میں تابعدار ایان کوں ݙتے میں، ایان کھادی ٻیٹھے۔ اے ولا رڄدا تے ہے نا ایان۔ چھلکے کیوں کھادے ویندے ادا؟ چھلکے کائنی ادا، چھلکے کائنی۔ میں چھل تے کھاندا رہناں، ٹھیک ہے نا؟ اے ایویں۔ اے چھلکے کائنی، اے ݙیکھ، چٹن۔ ایویں چکھیساں لوفر منڈا تیکوں وی، ایان تیکوں وی۔ سید کوکنگ ولاگز کہتے ہیں، اوکے۔ اوکے بھائی جان، اوکے۔ میں اپنے بھائی کا تابعدار نوکر۔ اس کے بعد کہتے ہیں، ملک بلال کہتے ہیں، ہائے۔ ہائے ٹو ہو گیا بھائی جان۔ ملک بلال کہتے ہیں، ہائے فین برو۔ ملک بلال بھائی جان، ہم آپ کو اپنے یوٹیوب لائیو سرائیکی رونق پر موسٹ welcome کہتے ہیں، خوش آمدید۔ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ آپ بھی ہمارے یوٹیوب چینل پر اگر نیو ہیں تو ہمارے یوٹیوب چینل سرائیکی رونق کو سبسکرائب کر لیں، بیل آئیکن بھی آل پہ کر لیں، پریس کر لیں۔ انشاءاللہ ہم آپ کو سپورٹ کریں گے اور آپ ہمیں سپورٹ کرو۔ ہم تو ناچیز انسان ہیں۔ لوفر منڈا کہتے ہیں، good morning. Good morning to ہو گیا لوفر منڈا صاحب، گڈ مارننگ تھری ہو گیا، گڈ آفٹر نون۔ اس کے بعد آخر میں جب لائیو اینڈ کروں گا تو اس کے بعد آپ کو ایڈوانس گڈ نائٹ۔ رابطہ بھی مت کرنا لوفر منڈا۔ اگر آپ نے ویڈیوز کی بات کی مجھے واٹس ایپ پر، تو میں آپ کو واٹس ایپ پر ݙانگے، ݙانگے، ݙانگے ماروں گا۔ ٹھیک ہے نا، لوفر منڈا؟ بھیا جان آہدے پن، ملک اعجاز جامپوری صاحب آہدے پن، happy birth day to you. میری کݙاں برتھ ڈے وے کاکا؟ میری برتھ ڈے ٹپ ڳئی یار بھیا۔ میری نویں مہینے ہوندی ہے۔ اوں ویلے میں سعودی ہامی۔ اچھا سئیں۔ ملک بلال، welcome بھائی جان۔ کر دیا ہے برو۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت بہت شکریہ ملک بلال صاحب۔ ہم بھی انشاءاللہ آپ کے چینل کا وزٹ کرتے ہیں۔ ٹھیک ہے ملک بلال، اگر آپ یوٹیوبر ہیں تو۔ اور اس کے بعد محمد آصف دا کمنٹ آ ڳیا، آہدے پن جو چاچا نواز کہہ رہا ہے کہ کل ہم مچھلی پر جا رہے ہیں، اگر آپ آنا چاہتے ہیں تو کل آ جانا۔ اچھا، وہ کہتا ہے کہ پانی بھی ٹھنڈا ہوگا اور اپنے ہاتھ سے مچھلی۔ یار، تہاݙی ڳالھ صحیح ہے نواز خان خوجہ صاحب، کل کوں تساں مچھلی دے شکار تے تساں تھی ہو، ٹھیک ہے نا یار؟ اڄ جیڑھا میں صحیح ڳالھ لوفر منڈا مردا ہے، جیڑھا لوفر منڈا ٻیٹھے تھیا، اینکوں میں اڄ ݙینہہ دٻ ڳیا میں اپݨی زمین تے، تے جیڑھا ٹھنڈا پاݨی ہا، اے مردا ہا، میݙے اتے ایویں کوڑ تے چٹی آ ڳئی۔ لوفر منڈے صاحب دی چٹی کتنی؟ 5 کروڑ روپیہ ایندا ابا آکھے سی۔ 5 کروڑ روپیہ میں کݙوں آناں ہا؟ شکر ہے بچ ڳئے۔ ٹھیک ہے نا، تساں مچھی دا شکار کھیݙو۔ انشاءاللہ ولا کہیں ٻئے ویلے جلسوں، جیلے پاݨی گرم ہوسی، حالی ٹھڈا ٻہوں ہے۔ ملک بلال صاحب، بھیا محبتاں۔ ایان بھیا آہدے پئین، گڈ آفٹر بھائی، گڈ آفٹر نون بھائی جان، اعجاز، ایان بھیا جان، ایان بھیا آہدے پئین گڈ نائٹ۔ گڈ نائٹ کیوں ہے بھیا؟ حالی تے ٹائم بچا پئے۔ بس 4 منٹ دے بعد لائیو اینڈ کریندے پئے بھیا، سارے دوست یعنی اجازتاں گھندے ہیں۔ میݙے ٻہوں پیارے بھائی جان آ ڳئے، شعیب حیدری صاحب۔ آہدے پئین، غفار بھائی، السلام علیکم پیارے، میری جان، کیا حال ہے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، میرے محترم اور پیارے بھائی جان شعیب حیدری صاحب، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے، خوشحال رہیں۔ ہم آپ کو اپنے یوٹیوب چینل سرائیکی رونق پر موسٹ welcome کہتے ہیں، خوش آمدید کہتے ہیں۔ اللہ تعالیٰ کا شکر ہے، ہم بھی بالکل خیریت سے ہیں، بس آپ کی دعائیں چاہیے۔ ایان کہتا ہے، جے لوفر منڈا، ان کی باتوں پہ توجہ دو۔ یہ جے سے کیا مطلب ہے؟ یہ کیا کہنا چاہتا ہے، آپ سمجھ سکتے ہو لوفر منڈا اور اعجاز بھیا۔ Happy marriage. ادا میݙی کݙوں آ ڳئی ہیپی میرج؟ میݙی تاں شادی کائنی تھئی، تساں پہلے کیا یار میرج دیاں ڳالھیں کریندو؟ میݙی تاں اڄاں منگیندی پتہ پیدا تھئی ہے، پتہ کائنا۔ پتہ میݙی سس کتھاں ودی ہوسی، سوہرا کتھاں ہوسی۔ میکوں لڳدا ایویں ہے جو میݙی شادی کتھاں تھیسی؟ نواز شریف دے گھر تھیسی۔ نواز شریف، او نون لیگ والا۔ اساں ایویں کرپشن کریسوں کتھے۔ اچھا، لوفر منڈا صاحب، ملک اعجاز بھائی آہدے پئین پہلے، اللہ حافظ بھائی جان۔ نہیں، نہیں، اللہ حافظ بھائی جان نہیں کرݨا۔ 3 منٹ دے بعد اللہ حافظ لکھݨے۔ ملک اعجاز بھائی آہدے پئین، لوفر منڈا آفیشل کہ آج ہیپی برتھ ڈے ہے یار، اس نے بتایا نہیں ہے۔ نہ، نہ، کوڑ مریندے، لوفر منڈے دی پہلے ہی۔ اڄ لوفر منڈا والا آہدا پئے، آج میرے اعجاز ہیپی میرج ہے۔ خبردار، لوفر منڈا ایسی بات دوبارہ کی تو۔ تیری فل خیر ہووے لوفر منڈا، آواز اچھی ہے آپ کی۔ آواز اچھی ہے، چلو شادی دے بعد تے مزید اچھی تھی ویسی لوفر منڈا۔ ٹھیک ہے نا؟ ایندی روزانہ برتھ ڈے ہوندی ہے، اعجاز بھیا جان، لوفر منڈے دی روزانہ برتھ ڈے ہوندی ہے، برتھ تھیوے۔ اچھا، ملک اعجاز جامپری آہدے پئین، نہ کر لوفر منڈا آفیشل، آپ نے ایک تو غفار بھائی کو بتایا نہیں ہے اور نخرہ، نخرے کدے کوں میں وڄیساں نا۔ اللہ کرے، اللہ کرے، اللہ کرے ایندی ہووے برتھ ڈے اڄ۔ اینکوں تے میں گھلیساں، میرا وعدہ تھی ڳیا، جݙاں ملدا پیا نا، اینکوں میں گھلیساں۔ اعجاز صحیح سی ݙس، ایندی واقعی برتھ ڈے ہے؟ کوڑ نہیں مارݨا۔ اے ہݨ مکری نہ اعجاز، اینکوں میں گھلیساں۔ توں بس اپݨی زبان تے پکا رہ۔ اچھا، ملک آصف خان آہدے پئین، اوکے ماموں، چاچا نواز کہہ رہا ہے کہ ہم سو رہے ہیں اور کل رمبے پر بھی جانا ہے۔ Okay, good night. ٹھیک ہے، ٹھیک ہے ماموں جان، محمد آصف خان خوجہ صاحب اور نواز خان خوجہ صاحب، ٻہوں ٻہوں شکریہ اپݨا قیمتی ٹائم ݙیوݨ دا، بے حد شکریہ۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، ݙوہیں جوانیں کوں، ہمیشہ خوشحال رہو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، سمو تساں، کل کوں تساں کم کرݨے وے، تے کمال محبتاں، ٻہوں شکریہ قیمتی ٹائم ݙیوݨ دا۔ لوفر منڈا صاحب آہدے پئن توجہ ہے۔ محبتاں۔ توجہ کیتی ہے، میں کوئی بیان، تقریر کریاں ٻیٹھاں؟ لوفر منڈا، لوفر منڈا دا پئے اللہ حافظ۔ ہک دفعہ ولا یکے دوست اللہ حافظ لکھ ݙیو، اوندے بعد گھندے ہیں اجازتاں، کیونکہ ٹائم چنڳا بھلا تھی ڳیا، ہݨ اجازتاں گھندے ہیں۔ ہک دفعہ ولا اللہ حافظ لکھ چھوڑو۔ لوفر منڈا ولا توں وی، اعجاز بھیا توں وی، شعیب حیدری صاحب تساں وی یکے اللہ حافظ لکھ ݙیو، جیڑھے دوست ݙیہدے ٻیٹھے وے۔ اعجاز، توں لکھ جے، لکھ۔ توں ملی نہ میکوں۔ اچھا سئیں، ملک اعجاز جامپوری صاحب آہدے پئن، یار، آج ہے اس کی ہیپی برتھ ڈے۔ ٹھیک ہے بھیا، ٹھیک ہے۔ تساں ہݨ میکوں آکھ ݙتے وے، انشاءاللہ ہݨ لوفر منڈے دی خیر تے کائنی۔ لوفر منڈا آہدے پئن، آئی لو سس۔ سس نال بے حد پیار کریندے لوفر منڈا۔ چلو، تینوں پتہ لڳسی، توں صبر کر، جݙاں ملدا پئی۔ شعیب حیدری صاحب، میرے پیارے بھائی جان، آہدے پئن، غفار بھائی، میری طرف سے بہت بہت سلام ہو۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شعیب حیدری صاحب، میرے پیارے بھائی جان، کمال محبتاں، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ٹھیک ہو، خوش ہو، طبیعت سے ٹھیک ہے؟ اللہ حافظ لکھ ݙیو، کیونکہ دعا زہرا دے یوٹیوب تے وزٹ کرݨے، تاں ایں وجہ کنے اللہ حافظ لکھ ݙیو۔ ملک اعجاز جامپوری صاحب کہتے ہیں، جی جی، ہیپی برتھ ڈے آج ہے لوفر منڈے کی۔ اچھا ٹھیک ہے، تساں ایں ڳالھ تے پکے رہو، اینکوں میں سدھا کریساں شوٹنگ والے ݙینہہ۔ ملک اعجاز جامپوری، توں ہی جے جے لکھیں۔ تیکوں تاں نہیں چھکدی بھیا، توں تاں میرا پیارا بھائیو ہیں۔ بس وے بس یار، اعجاز، توں ایویں آکھیں۔ اللہ حافظ ٹو۔ ٹھیک ہے بھیا، ٹھیک ہے۔ ملک اعجاز جامپوری بھیا جان، ٻہوں شکریہ۔ کیک وی بھیجی پئے، محبتاں۔ محمد آصف آہدے پئن، اللہ حافظ۔ اوکے، اوکے، اللہ حافظ آصف خان اور نواز خان خوجہ صاحب۔ ملک اعجاز جامپوری آہدے پئن، happy birth day, happy birth day to ملک اعجاز جامپوری صاحب بھیا۔ شعیب حیدری صاحب آہدے پئن، اوکے، اللہ حافظ، ہمیں اجازت دیں آپ، ہمیں اجازت دیں آپ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٻہوں ٻہوں شکریہ شعیب حیدری صاحب۔ میں خود وی اجازتاں گھنداں کیونکہ لائیو اینڈ کریندے پئے ہیں۔ دعا شہزادی دی لائیو تے ونڄݨے۔ لوفر منڈا صاحب آہدے پئن، نائس آواز۔ لوفر منڈا صاحب آہدے پئن، اللہ حافظ۔ ملک اعجاز جامپوری صاحب آہدے پئن، ناراض ہو گیا ہو کیا؟ نہیں، نہیں بھیا، مذاق کریندا پیاں، مذاق۔ تیرے کنے میں ناراض تھی سڳداں بھیا؟ توں تاں میرا پیارا بھائیو ہیں۔ تیرا مقام اتھاں دل دے وچ ہے۔ بھیا جان، اعجاز بھیا، مذاق کریندا پیاں۔ اچھا، اوندے بعد ملک اعجاز جامپوری صاحب آہدے پئن، گڈ آفٹر نون۔ گڈ آفٹر نون کݙوں آ ڳیا وت اینجھے ویلے؟ گڈ نائٹ تے ہوندے، گڈ لک آ ڳئے ولا۔ کمال محبتاں بھیا جان، ملک اعجاز جامپوری صاحب بھیا جان، ٻہوں ٻہوں شکریہ بھیا جان۔ اچھا سئیں، شعیب حیدری صاحب دا کمنٹ آ ڳیا، دوستوں سے مونگ پھلی زیادہ پیاری ہے کیا دوست پیارے؟ نہ نہ، میکوں دوست ٻہوں پیارے ہن، مونگ پھلی ہے اینجھاں ہزاراں روپے دیاں مونگ پھلیاں قربان۔ شعیب حیدری صاحب، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، اساں تابعدار سے۔ ملک اعجاز جامپوری صاحب آہدے پئن، گڈ نائٹ۔ اوکے، اوکے، ٻہوں ٻہوں شکریہ۔ سب کنے پہلے اساں یکے دوست دا ٻہوں ٻہوں شکریہ ادا کریندے ہیں۔ اسپیشلی ملک اعجاز جامپوری صاحب بھیا جان، میرے ٻہوں پیارے بھیا جان، اور لوفر منڈا صاحب، ٻہوں ٻہوں شکریہ، کمال محبتاں بھیا جان، اور میرے پیارے بھیا جان شعیب حیدری صاحب، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، اپݨا قیمتی ٹائم ݙیندے وے، اور میرے پیارے بھانجا محمد آصف خان، اور اوندے بعد ٻیا کون، ایان بھیا جان، ٻہوں ٻہوں شکریہ قیمتی ٹائم ݙیوݨ دا۔ اور جیڑھے وی دوست میری یوٹیوب لائیو تے اپݨا قیمتی ٹائم کڈھن، ٻہوں ٻہوں شکریہ انہاں دا۔ اللہ تعالیٰ تمام دوستیں کوں سلامت رکھے، خوشحال رکھے۔ ہݨ گھندے ہیں اجازتاں۔ اللہ حافظ۔ Thank you so much. Thank you so much for watching our YouTube live Saraiki رونق۔ اللہ حافظ۔